اللي بالاتنو كبار كده أبالتنو كبار كده على عليك شغنا ككل الدنيا أنغاني ما سانج لك أبالتنو كبار كده على مين عليك شغنا الدنيا أيامي ني على في على مين كسبا يا فرسان ده على كك شغنا ككل الدنيا أبينا مين فشان حماه الله تيهنا دو ما أريد بسيك أفكو كم أفاري دو ولا ان غانات كي لما كوني كيرا لا ديري نايت لا بسك اتا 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 جلكي نيكو كو شخنا حماه الله على كول جو دوري على يمنو يرى نافكو سوغاندي كاكون على يو كاكوجرا واتي لاباونا أنا كرا صلى الله عليه وسلم بونسون شان شان الشيخ يا رئيس رأس ركبة ألا نك كرا يوم أك أكما وكندا نيكو تربية الشيخ من بيت كندا لوكه فاك سر رأس ركبة ألا نك كرا يورو ودلا ك تربية بيسها بكنيا كرا صلى الله عليه وسلم بنزوم بين حالي والجو يرفعنا بين حالي الشيخ من بلد كان لوك وبين غا اما فكو شان شان الكلندر نافو دورتين من من وي اي انكو شان حماه الله يا بالروايه دي جمعونا غا امسك اميفو قال اي جيرو من دي شان حماه اللهم نودو يكرا صلى الله عليه وسلم الدنيا نودو والجاي نودو يشيخ ياي ان اكسر سرك ابو الله لك كرا يرا كما وكندا عندكم من نمبودلا اني على جيغابكم ما ورما دا على والله ما مدى نجيرون ننا ما ورا ما دا نفا مدى ولا والله نجيرون ننا يجيرون من جتي مدى ولا نافو اتكو في ولا كابني شان هما ولا كوير اتما كيتو اكيتو غير بوجرو شان هما الله نغا بان بابورن تشيكي demba ya dure do be sirifu do o mancha e tishi kono shahna fa wal ma demba ya fa atumbora marok de e yoro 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 sig yoro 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 la fa na na tishi as أسيغراي دمبايا كين كيرا دمباياي وكوفي شان حما الله موكير ولا واسر الدنكي بانو في مين شان حما الله فاي واسر شان حما الله ما بني انا ندو مالين نايا نو نو موكين فاين فانا نوفي نو يا موكين دنكي أكوني سيجيرا بنا مالي دما أما سيجيرا كله أبكى بمنمنونا مالي إنغونو إنا فما من بكى يني نا بفندو ده يني أي واتي كولا على موكين قال فمنا موكين توي سيدنا ماري وكم من تنبه موكين بلو ويت دنجين بلو نوي توي محمدون سيدنا مار تنبه سيجلين يرومي
dengen tora sigilen yanno ni bela jilen gara sur shana hamu Allahu ma bangi e ko wati do kofe Muhammadu sayyidina mari re tuma furuke wati do kofe ay furuke na fa yum so do furu Muhammadu sayyidina mari shana hamu Allahu bam so furu shana hamu Allahu bangina bangina sigida minna o sigu ma fela ina fo sigu do minna ni keola du ngi re to ko kamba sa ko etmami we dem senta kata na ikal shana hamu Allah shi selengo matmami ka di bi ga dem senta ga minna kata black calendar watim ola bangi ba wulana ikanayya unana sheya bangi ba ofna no aye alay mingi ayu sigya alay shana hamu Allah faka kal famna no Muhammad urti namari o dairo e refle si anga si dun roina wala amna kuma suriya ina fu shana tara kalam no nyona min amna kuma suriya e ka surman fu yedron shana hamu Allah tumbaya ay rabbe bo dembaya minna u chaman tantano fe ko ni tigan kambe mun tumbaya no fe kabo ka dembaya tinam so do kun tumbaya no fe o tinam so in furke shana fa denke do de ye u dombu ro nga u mancha tigen kambe nin de ina fushana hamu Allah ka masuriya ma ma ka dukuna ma wu e tishit ka u fana ka u ga karam gola ka u do tumbe ya nga u bebe jate ina fu kam go de do u tunye du do ya du u manchani e du nu jate du fla sabani gona u de u sigiro be ya tumbe na yande ma wani u kitro laje la halayn be soro tubul subhanallah subhanallah yera aba kadem bayala de funangere tama sharaw yera la hali na fo de ala nya sirayani ala ko djou ma yana fo o tama sharaw yera la babbe yoromi kabo yinga tatuna musenve abe to kabo ba yinga ka tatuna musenve nga amancha kabo ama yoro tonu ngoni itaye yenno titay yoro were wonna titay ewa dembe yin fana tinda folo tiguye wona folo tuburu nga shana hamu Allah kuni ati kana ma funa bina tatuna musinje wal funa bina bo tuna musinje se kata banje wal mana bina bo banje kata tuna musinje wajila shana hamu Allah yere de donga wa utinta wala utukoyi wa hamu Allah fana na yesi hudur de sirvi de wali judo de nan a nana kabo algeri ma fana at awla kabo telmasan ay san chama nge abenyinina bena la abenyinina ina fo ere shana ere moke tumba ka nyinni nyinni ke yoro yoro ina yam fetu qamin aye yoro chaman tama benin nina alabana kana senyoro ya na yakuma ire surnya ye che ko ni labana kana shana hamu Allah suro aya jira ka dakene ka alitun wulaka tama minini wa shana hamu Allah
ودون شان حمو الله شي بي سام غاني فلا سام غاني سبادلا اما كلا دم نافو ابي فنانغيلا دي فوتوغير لا دمسن نافلو فنا تابو يا يا نكوني نيت ناي تغسرو على دبينا تغين دام نتكوني على على كتغو ديلن دي بي يا اتشين دو مننا ني ني ناتمنا يرو تشامنا تمنا شيخو تشامن في علاقه جو نيما تشاما تمنو ابا كان ني نينا ابا كما مني ني ابا كو ني ني تشيكو ني لبنا كافو كا دكني كا كالي كو ني مولكا ما مني ني ابل ني نيرو اي اول كوني مني ولاني مني يا الله ولاني مني غداني ني ايو دام aye wati do sigano fe wati ngoni jate re re koni amodo nga be sanfla sabanyo kona kono be ayo sigi shana no fe ala ye chein fana ka kal famna yes chehna hama allah min ye chein ga kalandenge o yer de kalandenga shu konya inge ka ada fain kref e fain ka shu de dairo kref chehna hama allah nana ka ku bangina bangina shehuri shehu do minbe la kandalike تجانية طريقة لا أي سرعة سرقة أبو ألا ناكا كرا يروح من الشخص سيد أحمد التجاني ما هو نانا ويني يشين شهنا ما هو نانا شهنا يروح نتلياي نتشايا يرفنا أوكي لنغو ma chaman goni nana tuga ko ga maudo fana e ye shana juya mungrunu ngona songo fe manga fo uya uya fo de songo fe manga fo kuma mi manga fo mungrunu ngoni o be fo al mo richu chaman nga nyumau nufana munu tugurako ufengwa fengwa nyumau fengwa fengwa nga fo ufana ukumana ukanko sibo uye nyumau befo karama uchama nana ye karama uchama ndara dara keneka mahumuni haji kawye uludouna na wa ukmana mi do imrab bin ahmad talib udo sheikh mohammed damin ul talib ul khatouri udo sid mahmoud ul sid ahmed nunu yok mammi fok mani ngafsa kusobe ma waru fanana na ukmana kabo kabila wero ba la galalu ni tishit ni doro ma subiya subiya ina fo shiya shiya una na hali fa fo adola le ma umunu ndo make akakala ndewun nga munu be kuni ka chi tiri yauda le mbal uya kan ulu uye kuma fo kuma munu ga green mana na kuma un ka green ko sa kabo e jana hamo lo ga kharama uyera ga mau kera tande do ko ni nye shama ka tuga ko aswa e do fana yu ba am qasida min tumba ka folla bain imra abdul ahmad talib qasidain wala fa قصيده من فرا شان حماه الله من يا قصيده في الدنيا تجدو على يدي لكوي وبسم ولا كشرو عرب كان انه نكم تفهم من الدنيا تجي باوددو دو فنبي ويا شان تنو كسر الدين كون يوم يدون كسبه
وهو من دون قبلنا هو نكما تفاو نوني غنا ومو يربلا وبلا ومن دون ومن دوفو يدوفو نتكون ونكون يا أتانو درون كامدهو وكلا يني درو كالي كوني مدهو فمن بو كنو إنافو والمما سيني من جرولا وكا وفدرو ونون دوي مرابط اللحم الطالبي أهي مي كاقس أقصد من تنبك فوا من فوير دولا كتشو كتشو لا وب بنيا تشينيا كا لبيك ما فا بسير دولا بافكو قال لي فلوي قال لي لبين علي بكك مؤمن فوني ينون فلا بافك مؤمن شنن على دما نجا نين كون نون تابلو نون نيدون باو نو دبي فيك افمي فو ودو دبي سكاك ما مراد احمد طالب ينون فو كان يشيشان حماه الله شان حماه الله دلغا كالاندين دو تشي اتاني كاتشي كاتاني سنغال من فلاي الا يا كو كالاندين تارا يرو دولا اتمنان يرو يرو مي احمد بامبا توين كا يرو يواس احمد بامبا بين اتمن توريت كالاندين تمن توريت ندو محمد بامبا توين يي كالاندين كومي اي تشي تشاما كو كانا في اتارافي كوما نانا تيموني يونشي كوما مان تشانغو سولو محمد بامبا دي كالاندين غين يونيكا كوما دامانون دولا تكمون دوي محمد بامبا كالاندين يونيكا ناصر انا بو وي نافو كانا في نينو في aye kalandeni ni kakuna surana na ya jura lila akama kwa hikali ya shana hamahu lao kwa kalandeni tumami kalandeni kenya ni fuchi ahmed bamba kwa kalandeni kema ya la evi kashi hudonwa kalandeni kwa mahakila mkanga mindo mbo don ala ahmed bamba tonyi kwa kalandeni kwa kashi hu alidi foloi ale de laban ale de kene kan koy ale de gundo koy ale be sembe don aka kalande ngengwa ma ayame be kuma ina fo dannani ma amma dor farani kuma inga ayo de fi ko shana chew ya madho ka tanu do ya kalande ni do fa na mafu ku ya kalande ni be ya madho che do be la kalal kado wa wal ko abdurrahman al khatri aya ka fo ka qasida dola no ye nasru ye isku fi sali كمني على الوصل لما كوا كان قصيده ما افلغان بيتو ان دفو انا فكوني شان السنه فهمي ها بقى كان بيتو ان دفو يكا افكوني وكغلن غا كرودي ني شان السنه مي ما سين دسو او بقى هناك دي انا فتره من الرحمن اوكي ما كو يعني بكم كروفو ني شان كوكو عليه المعنى فصان السنة مما يدسك على السنة أما أولا نيكو كشانا حماه الله يعني شراكم ألي شاني نشكم ونكم ونوني شراما نيا على كوري على ديا أكاي ستي دوري أولا وكوني ديارة مامي على ديا أكاي مديا مامي على ديا أكاي ay inafu mawere tati ula inafu mawere mudama funa asro kira sallallahu alayhi wa sallam
نتشان ما قلت كفاليس على السلم بكالندم ما والمسلم بكالنبما وعير تسرى منقرية تسرى جوية تسرى نشية من كالندينانو يغناي السلم توما كفكالي دي مغبولا اوته منو فاني جوية تسرى ونية تجرى ونية ne mani fiu ne ala na ka kira ye ma min son o de son ni ngo ahmad bamba to ngi shi hu bele bele baye wa akawal ju akabu wali ju bele bele ba de do dumbena na bena kuma fimi babu ro abe kuma ni ode نيكو ألامينغا سيبايا بورتالين ودي ودي دابا ما سايب دي ألاي ألا كسلو ما كبو ما كبو جي نغمبا لك ألايا لا أكبو ما كسنو دافعوني ألاك دافعوني دافعوني ألاك دافعوني ألاك دافعوني دافعوني من أولا بلبلبا أولا فتنيني نبايا ألاك دافعوني na ka di alai kamin son aboson na ka di alai ka dimima abadi uma e ka do da fin se ka fin sur minga bon alai ro katene junya ala ka junya nyumai nga ni mami ala ka junya nyumai o de ko la bele bele bayo جايا دو على مين غسيبا يا كورتالين دو كاسانو ما كابو ما كافو على كاسانو ما كابو ما كافو كا ابورا فينا والما فين بورا لا كابو ما كاسانو ما جوما كي تشوغو تشوغو مانا كورتا تشوغو تشوغو ني كيرا على كاجون ماي اولي كا فين بايو اي فين وين تي مين غا تشانغا تمنينغا تنا فوكا تمنينغا محمد بن باك مامونو فو abanyema ni ako kali de floy ngo shehna hamahu allah ayira shehna hamahu allah yara de shekira sallallahu alaihi wasallam ka khalifa wal jum min ba qutubu min ba ka qutubu ala kawati قطبو يالا نيشيرولا ابي كيرا صلى الله عليه وسلم كخليفة شانا كالان دون دو شاما يا تانوني ني ويا مدهوني ني ويا نفوكا دا كنكم نما مي كيرا صلى الله عليه وسلم كخليفة نيشيرا وجورنا نما مي كوكا بي مدهوني اوي ابي تكاي لحالي ناكو كو كشو دي فلوي نكو كيرا صلى الله عليه وسلم دي دافن فلوي ناكو كالدي لبني نكو كيرا صلى الله عليه وسلم دي تشيبا لبني ناكو كالدي بكنكا إكادو نندالي شماي ناما كيني كيرا كدالي نتا على دي تنبي فين ولا شي تنتين ناكو كالدي دو بندوي كيرا صلى الله عليه وسلم كحقيقة دور مسيكو دوني على دي تيو نافو ناكو ناكو قال دي بسم بدون إكادو نندالي نفمو فمبنا سيدان فمما كيراني كيرا صلى الله عليه وسلم كباركا وكيراني كيرا صلى الله عليه وسلم كدالي فمو فم دافم بفمون سرو سرو أبي تمي سرائي كيرا صلى الله عليه وسلم نمبي كيرا صلى الله عليه وسلم ديتاي عندكم مكان من فنوي اشهد ان لا اله الا الله نقول نين يربسك كما كان من فمي فسمنتي كتما بكنغوي نيون هذا ما دين بس دسكون بس كان من فن من كبون نغودي نيني نيكو كما غانسانغوني ني يانو نيكو ما مانيفين اكمني ما غانساني كما كان فين ورت كما كان فين تي من كبواي
nima min temumine ni ni kuma kan fo na asro itunye kafiri itunye fo abila don diman nga fora na ma iya fo kasegala atunyi bo dibi mina abitla kibla yele mina be ibla dore la minga changa temo uka dunia tidu do nube nuka sere ufo والموت سكون من شغنو بنوفو وبعف قولود بسيرة يكافو ما ورتيني على دي تيه على يركسن وكبوني ما كان يرفو شغي رمان إني الدنيا وبسيرة كافو كم ما ورتيني على ديت على يرمين غبوني كم يلفل كم يفتح شو قامين على كبو ما ير. شأنه هما الله. والله شأنه على كجوني. والله شأنه على كدافين. والله شأنه كرا صلى الله عليه وسلم بونسون. فيما جاز أي مراد. شيخنا يكرى صلى الله عليه وسلم تشيتا باي تشيتا منا جنبكني تشيتا مي اكنتني جنتكني مي جنبكني مي اتشيتا بدون لحالي غا ن على يفهم من دام بالله الذي لا اله الا هو ما ورد سكو بوشو اي ما شيت سكو بوشي أكيد وكو بالله الذي لا إله إلا هو مسني يمين دي شهنا ما دود بك فراكا دود بك أبك جيدي لنوت دوت كبالو نينجيرو إنا نبلا شهنا يا على كجون دودي o jonde re ni mawu yuchi tigi aka swama ka tubalo hera chamam be ubolo ka bo alayo wallahi maw maw de magobe shana na fo yera ande magobala no te shana magobe minna o ikira sallallahu alaihi wasallam don ne isango yere shana katle la maw ni ko ko bi maw wallahu magobare bala nu sonna shana makuni wallahu magobare bala o selem bare ba mamen nu de mason shana ma السبع ترام بلوكا كشان حماه الله كو نيكو كشان حماه الله والله تفهم فني تيرتي أتى يرجرا نفهم ورشي فمو فنكوني يرا فمو فن بعنا على ديو بعنا نتالي تا يرجرا نفهم شيء أما يرجرا أما يرى ينافو تغنيو نفهم نا أما أما نشيك أما نشين نشيما مسار رحمانو يو فكر صلى الله عليه وسلم دوبا يكي يفنينو والميما يفنينو ني يفنينو شني بي ولون فرا على تنا يفوما كرا صلى الله عليه وسلم كو اي ما ولد سكن يفوني كراتي ني تشي با ولد سكن يفو جون ولد سكن يفوني كراتي كوي
اتمام مسائل كو حالني افنينو يشني بي ولون فلا يا فتنا كوما نجن كلا صلى الله عليه وسلم كنا لا يدون غف كنا يدو د شني دو يا فنيني شني دو لون فلا ني على بي افوما اتمبوكي علي بو بافوكو علي ني كنا كو بوير يانو بوير بنا كجوني جند جون والما علي ريموني يرونو لنا كوني تشكم من نبنينا أبافو كوشان حماه الله ناسرو ما من تمومني ناسرو هيرا يا ربي جيجيا أوي ما اختصرت الله على شاهنة تنتدى مومني ما درون تنتدى السلامة ما ني هيرا تنبجيجيا فنوري من تمومني شاهنة تنتدى مومني كذا كان ني على دياكا سنوكي او كن ايكي ني على دي سوني باي ايكي كونو بونيا كانا دان يورو دولا نغا على كا جون كانا على كا جون باو نونو بوجو على يو جو يرو مي بوجو انو كرا صلى الله عليه وسلم كنا لا يا دون نا يا دون غا فكنا دو فرا بي ولون فلكا اتم باي نو شيخنا حمو الله كو كن اسلام من كشراما ابي جو اوي يو باي ركا فجا على كاندالي بلي بلي با دي شيخنا حمو الله لا هو